The energy is lift up is دعوت is for the، شموشت بچہ چیے؟ بچہ بنی کن، بنی کن۔ بچہ چارتی فلم قربان، چارتی، وایشن، چارتی۔ The چارینگ۔ دعوت۔ جان؟ چے بیتا؟ بگو نا۔ کدی چو بیتا؟ یا خدا۔ پیدا گو، پیدا گو، پیدا گو۔ بچہ موچی وسائل مسائل کا دوربین کو ہاں زیر گو۔ بیا برے، بیا۔ کجا روگے؟ بابا، من مہمان برنامہ کلام بو، بیا بدبخت۔ چون بیتا؟ بیا برے، بیا۔ بیا۔ برے، برے۔ الو، سلام علیک۔ جان مدیر، جان، جان۔ دو دیکا برنامہ یا۔ چطور اجرا بی بابا، ما ہیچ راہ نرسیں۔ پولان دارے۔ نہ، آن اجرا کنے ہمے دو۔ ہاں، ہاں، میں مار گون ہم دے اجرا کنے۔ باش، باش۔ ڈاکٹر، شے جلدی گیشی۔ شے جلدی گیشی، عربا۔ المہمان البرق برنامہ۔ برے۔ لا برق، المہمان۔ کرایت۔ کرایہ، what کرایہ؟ الو، سوارة السفينة في الدريا، والأوردم دريا الكر. What happened to sheep? لا شيب، شيب الخطرناك في الأمدة، في هذا المكان، في كراية بشدة جدا كثير. کرایہ، مانی، مانی، پول، پول۔ No money. بابا، مارا برنامہ ہے۔ ناخدا جان، مارا البرنامہ اجرا رند الپول۔ هذا جاهل بشدة كثيرا ما كراية الجديد. كراية. الفادة. کرایہ انا الدہ۔ ايه؟ ايوه، يس، يس. انت؟ انت۔ انت باعتبار واقعا۔ What you say? بابا، بریں قربان، این تو پای من۔ What you say? بڑا ڈاکٹر، برے، اے وتی برنامہ سرا ہچی مصیبت میں سرا کپتگا۔ سی برے۔ ذهب، ذهب۔ تا کو کاتم تو نہیں۔ انا بالبرنامہ good thing بزور۔ برے، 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 برے۔ واجہ عرب، واجہ امریکایی۔ ہبران توکا کم کہ چی بلوچی مان کنے، مہلوک بفہم برنامہ زندہ ایں۔ البیہ میار، البیہ میار۔ شر، شر، خب۔ چی ہر کس منا چمی بجن، گو ہر کسا دوستی کناں۔ ہر کس منا چمی بجن، گو ہر کسا دوستی کناں۔ قولوں کتا کہ تو زہر ببئے، 50 دگہ سنگت کناں۔ ہر ٹک ٹک گپور گپور ما۔ برنامہ زندہ ایں، زندہ ایں۔ خب، بسم الله الرحمن الرحیم، گو برنامہ پنجشنبه های جنجالی با دکتر نسیم در خدمت شما ایں۔ خب، مروچیگیں برنامہ ءَ ما دو دانہ مہمان ویژہ و ارجمند دعوت کتا۔ مہمان چہ واجہ خلیجی ملکاں، یہ واجہ چہ آمریکا پایتخت توکیو آتکا۔ واجہ واشنگتن۔ واشنگتن۔ واجہ وتا معرفی کن، قربانو معرفی کن۔ باند، جیمز باند، واشنگتن۔ او، جیمز باند، واشنگتن۔ واجہ عرب تو، تو معرفی کن۔ مهدی شهرانی القحطانی۔ صدق الله العظیم۔ اشان ملک کت سالی ہاں کپتہ ہا۔ خب، واجہ شما آتکگے، شما وش آتکے مئی برنامہ یا قدم رنجہ کتا یہ و نفهم کلام گپتہ۔ خب، بلے اولی سرا در خدمت اولی سوال، اولی سوال چی واجہان جست کنیں۔ ہاں، جست کنیں۔ الخالی۔ اولی سوال چین کہ واجہ آمریکایی شمی ملک اقتصاد چطور؟ اقتصاد؟ Very, very عالی۔ در واقع مئی ملک آمریکا اقتصادی wonderful، یعنی فوق العاده انت۔ احسنت، احسنت۔ اقتصاد الفوق العاده گو کرایان بده جندمه۔ بابا، تی کرایان بل، برنامہ زندہ ایں دا کلام۔ اقتصادی فوق العاده انت، کرایه داد نکنه تا۔ در آ حد هم فوق العاده نه، کم فوق العاده۔ خب، خب، خب۔ کرایہ ندم جرم بوجی من۔ ذهب، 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 نفس در بیا۔ خیر بی، خیر بی، خب۔ واجہ شان ملک اقتصاد در حالت مئی ملک وڑ اقتصاد بیت نکن۔ مئی ملک اقتصاد بالاتر از آ چیزی که شما فکر کنی۔ کجا؟ Yes, yes. کجا؟ ایران۔ دیرت۔ الله، هل الله. دیرت، هل دیرت. الله. چشمه ملک بهترین واجہ عرب. عرب؟ ها. ایران؟ Yes. هل دیرت. بیادے مکن واجہ عرب نه. نه، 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 نه. خب واجہ عرب، شما بگوش شما مسیر که آت که رنج سفر، شما چطور پیدا آگتے قربان؟ همین مسیر که سیان تو بیا. مسیرة الدریا. نعم، نعم. انا وانت رجل الامریکایی عشرة المشرة الممتة الروز في المسيرة الدریا. مسيرة بشدة جدا خطرناك. وانا وانت رجل الامریکایی گدرب گدری، گدرب گدری، گدرب گدری، برخورد الدریا، السفينة البوچی، کترک دو چونڈ. بشدة جدا بجان بلکت الرجل الامریکایی. الله ترا لعنت کنه. خب. خب، بله دوستان عزیز، شما مسیر که شما اگه متوجه نیتی، مسیر پیدا بیتگن، شون بوچ ماشی تراکتا دو چونڈ بوتگن، آتکگن چردا رستگن واجہ آمریکایی. بله، گلی هم آورتگی. خب، منت، منت. بشدة جدا درد نکنه. بله، بله. خب، بله، در خدمت شما هستیم. خب، واجہ آمریکایی، تو رنج سفر چونکا بیتگی که سم بر یا واجہ ون نگوشی؟ در واقع من بلیت سوپر کلاسیک زرت، یعنی ما فوق العاده. بشدة، والله دروغ، دروغ بشدة. ای مگا، ای مگا. خب، خب. یه، در واقع یه بلیتی که من زرت، کلاسی، یعنی بهترین قرار یه. والله دروغ. Shut up! گلاس خرچ کشم سر، رجیم شیطانی ملعون کافر. هلگری بندی. آو، بس. تو کیسه هم بر واجہ، واجہ، بله. قرار من یک کشتی تفریح ما بیام. بله. شی بلیتی اشتباه من داد. هل سایڈا باش. بله، بله. من چوت کشتی پش کپتم. Yes. وقتی که ما آتکن شگوا که کشتی 100 متر میگم فاصله هسته. و آتکن کلان شی من بوچو گم آمریکا تا دا هرچی خدا لعنت کنه. 20 روز راه بیتگه. 20 روز بوچو آتکگه؟ یس، واجہ آمریکا بله. کنٹرول کنه. بله، واجہ آمریکا شیمبول من ساواش نه، همین روان دریا خیر چاڈی پاد کنه جوان شود. ساواش. هل خجالت، هل بی شرم، هل بی شرم. فردا بتین. تو فقط داده چاڈی دیتا. خب، خب، بله. واجہ عزیز، ما اشکتا که وضعیت بیمارستان‌های آمریکا بسیار عالی هست. یعنی لوٹیں چه واجہ آمریکایی جز بکنیں. واجہ آمریکایی، شمی وضعیت بهداشت و وضعیت بیمارستان، شمی چطور این ودا برد؟ در واقع آمریکا توکا بیمارستان فوق‌العاده هم، بسیار بیمارستان‌های بزرگی هم هستن که آدا دکتر متخصص و هر جور دم دستگاه هستن. بله، و بله. آدا بیمار نه معطل نبی و اشتباهات پزشکی آدا بسیار کمه. احسن، و احسن. آدا ما بهترین کادر هسته و که ما حتی وقت بیمار برین لوگا چای پرستاری کنیم و اگر لازم بی تا وش نبی ما سرمانه و دوباره برگردیم تو بیمارستان. بسیار عالی، بسیار عالی، بسیار عالی، واجہ آمریکایی. خب، بله، ادا، بله، مئی ملک، هرچی بی مئی ملک بیمارستان ساعت نرسی. مئی ملک بیمارستان عالی. هل دیرت. انت بیمارستان الافتضاح. انت بیمارستان لا کولر، لا دکتر، لا متخصص، لا متکلم، لا تخت، لا هیچ. انا عین دو چشم گناهکار دیدن. پنکة انا بد في الذهب في البیمارستان. لا کولر، لا متخصص. عین بیمارستان عالی. انا ندیستون. واجہ عرب، واجہ عرب قربانو، کم که گاروں گپتا نا۔ مئے بیمارستان شر نہ قربان، ہاں واجہ۔ صغیرة الدروغ۔ جان، جان۔ واشن فیلم گرا؟ ہاں۔ پدے درے، پدے درے، مشتری منتظر، ساعتی بیمار، اللہ خدا حافظی کنے، خدا۔ دارا۔ خدا حافظی کنے واجہ، خدا۔ سرپد کے جنو۔ واجہ عرب، واجہ عرب کنٹرول کا شر مردم۔ ریلیکس۔ ذهب، ذهب، ذهب بالدماغ الفروشک۔ واجہ خدا حافظی کنے۔ آرام العرب۔ تا برنامه دا کن وقت کم، بدانه تا برنامه دیگر، هفته دیگر، بدرود۔ واجہ خدا حافظی کن۔ تعال، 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 تعال۔ خدا حافظی۔ ناخدا، بیا گرے واجہ آمریکایی نا۔ گیش انت نا۔ اوہ۔ سات کن دور۔